آؤ درِ صحابہ پہ چلیں، درِ صحابہ پہ۔ صحابہ کے در پہ جانے والی سواریاں بیٹھی ہیں، ماشاءاللہ۔ پڑھاں سرائیکی؟ سرائیکی پڑھاں؟ ایک دفعہ سرائیکی مسکرا کے آکھو سبحان اللہ۔ اچھا، جس ویلے میں آکھیساں نا صحابہ، سارے نوجواناں نے ہتھ چا کے کیا آکھݨے؟ صحابہ۔ مولانا حق نواز جھنگوی۔ سبحان اللہ۔ شہید رحمت اللہ علیہ نے اڄ توں 30، 35 سال پہلے، 40 سال پہلے تہاکوں سبق یاد کروائے، یاد ہے یا بھل ڳئے؟ یاد ہے نا؟ اڄ وی مولانا اعظم طارق شہید رحمت اللہ دا بیٹا آیا ہا، کوئی نہ آیا ہا؟ تہاکوں سبق یاد کروا ڳئے، کوئی نہیں؟ میں وی ادنیٰ جیہا نعت خواں ہاں، تہاکوں صحابہ صحابہ یاد کراوݨا چاہنا، یاد کریسو انشاءاللہ؟ کون کون سبق یاد کرے گا؟ جیسے کلاس میں بچے سبق پڑھتے ہیں، اس نظر سے یہ کلام سنیں گے، سبق یاد کریں گے۔ کرو گے انشاءاللہ؟ ہݨ کیمرے والے بھائی، ہݨ اٹھے ذرا۔ جس ویلے کوئی سبق یاد کرݨ واسطے ہتھ چاوے نا صحابہ، تے اے آوݨا چاہیے۔ ہاں، سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ۔ بس نہیں، آپ نے کہنا ہے صحابہ نال وے۔ میں کہساں رکھ پیار، یہ صحابہ نال وے پہ ہاتھ اٹھانا ہے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال۔ ارے جیتے رہو۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال وے۔ نہ بھلیں پیار صحابہ دا، نہ بھلیں پیار صحابہ دا۔ صحابہ دا ہتھ اٹھا کے، نہ بھلیں پیار صحابہ دا۔ کمزور بندہ ہتھ نہ اٹھائے، بہادر بولے، بہادر، دلیر بولے۔ نہ بھلیں پیار صحابہ دا، نہ بھلیں پیار صحابہ دا۔ ایندا رکھیں خاص خیال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار۔ کون صحابہ؟ مولانا عبدالغنی صاحب کے بیٹے مولانا عثمان غنی، یہ ان کی فرمائش ہے، ان کے لیے پڑھ رہا ہوں یہ کلام۔ جنہاں آقا نال وفا کیتی، نہیں جان دی کوئی پرواہ کیتی۔ جنہاں آقا نال وفا کیتی، نہیں جان دی کوئی پرواہ کیتی، نہیں جان دی کوئی پرواہ کیتی۔ ایسے کہنا، کتنے او لجپال وے، رکھ پیار صحابہ۔ ہن کتنے او لجپال وے، رکھ پیار صحابہ نال وے۔ ہن کتنے او لجپال وے، رکھ پیار نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار نال وے، رکھ پیار صحابہ نال وے۔ جو مکدن سیݨ صدیقاں نوں۔ میں کہ کوئی فرمائش کرے۔ اچھا۔ واہ واہ۔ اچھا، ہاں، کوٹ اعظم، اڄ کیا تاریخ ہے؟ 17، 20 اپریل۔ 20 اپریل کوں کوٹ اعظم ایک پروگرام ہے، اتھے تساں آسو، جیڑھے کلام اڄ رہ ویسن، او اتھے ہی پڑھسوں۔ آسو انشاءاللہ؟ آسو نا؟ ہیں؟ ہاں، تہاݙی پڑھ کے ویساں۔ او آہدے توں شاید ساݙے آلی تائیں پڑھ۔ نہ، نہ، تہاݙی تائیں پڑھ۔ ہاں، حاجی صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وی حاجی ہے؟ ہاں۔ حاجی دا بھرا۔ جیویں توں پڄا۔ یار امان میݙا اللہ۔ امان میݙا۔ اڄ کل نواں آیا تے کیا ہے؟ استغفر اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ تھوڑا تساں مسکرا پئے وے، مسکراندے ہوئے ہتھ چا کے سبق یاد کرو، رکھ پیار صحابہ نال وے۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار۔ جب تک نوجوان سارے ہاتھ نہیں اٹھائیں گے، میں آگے نہیں پڑھوں گا۔ سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ وے، رکھ پیار۔ ایک شعر یہاں آئے کھڑے، پڑھاں چا؟ تھوڑا جیہا اوکھا ہے۔ اگر آکھو تاں جمپ، جیویں حضرت آدم مفتی صاحب جمپ لڳاواں چا؟ نہیں۔ یا بغیر جمپ توں پڑھاں؟ طبیعت خراب لڳے نا کسی؟ نہیں۔ الٹی شلٹی؟ نہیں۔ Blood pressure? نہیں۔ اوکے۔ اوکے۔ پڑھاں؟ اماں عائشہ صدیقہ دے بیٹے بیٹھے ہوئے سارے۔ اماں عائشہ کا بیٹا، اس کا چہرہ دیکھنا، کھل جائے گا کہ کہے گا صحیح بات ہے۔ جو پکدن سیݨ صدیقہ نوں۔ میں بندہ ݙیکھݨا کیڑھا اماں عائشہ دے پتر بݨ کے ہتھ چلے۔ جو پکدن سیݨ صدیقہ نوں، سرکار دی پاک رفیقہ نوں۔ جو پکدن سیݨ صدیقہ نوں، سرکار دی پاک رفیقہ نوں۔ ہن دھرتی دے دجال وے، رکھ پیار صحابہ وے۔ ہن دھرتی دے دجال وے، رکھ پیار۔ کوئی وی ہووے، او بھاویں او سنی ہووے، بھاویں او کوئی وی ہووے، جیڑھا اماں عائشہ دا دشمن ہے، ساݙا سکا، او کوئی وی۔ میں تاں آہدا ہاں کہ ساݙا اپݨا سکا رشتہ دار ہی کیوں نہ ہووے، او ساݙا ہو سڳدا؟ اساں اماں عائشہ دے ہیوے کوئی وی؟ ول ہتھ چا کے آکھو، سݨ سوہݨی جئی ہک ڳالھ وے، رکھ پیار صحابہ۔ ہک ٻیا شعر آئے کھڑا اتھے۔ مفتی عبدالرزاق صاحب، بھنگ چرس تے تیکوں لا ݙیسے۔ بھنگ چرس تے تیکوں لا ݙیسے، تیکوں کالا زہر پلا ݙیسے۔ حضرت، ہک جگہ میں پڑھا، عمر بھائی، بھنگ چرس تے تیکوں لا ݙیسے۔ میں چرس دا ناں گھدا نا تے ٻاہر جیویں نکلا نا میں، ہک ݙو نوجوان میرے کول آئے، آہدا، ظفر بھائی، مزہ آ ڳیا، کمال، دل خوش ہو ڳیا۔ میں کہیا، مہربانی۔ ہک نال ہے ذرا تھوڑا جیہا عمر دا زیادہ ہے۔ آہدے، یار، ہک ڳالھ تاں، چرس دا ناں نہ گھدا کر۔ آہدے، چرس دا ناں نہ گھدا کر یار۔ میں کہیا، کیوں؟ او آہدے، او ہݨ ساݙے اپݨے، ساݙے اچ اے ہݨ مرض داخل تھی ڳئے۔ میں کہیا، اے ݙسو، چلو تہاݙے تے داخل تھی ڳئے، تساں کیا چاہندے ہو تہاݙی اولاداں اچ داخل تھیوے؟ آہدے، اے نہیں چاہندے اساں۔ میں کہیا، تہاکوں لاوݨ والا کیڑھا ہے؟ آہدے، ڳالھ تاں اوہو ہے جیڑھی توں کیتی ہے۔ میں کہیا، چلو تہاݙے نال تے جو تھیا، ٻالاں کوں تاں بچاؤ۔ ان بچوں کو بچائیں گے نا بھنگیوں سے، چرسیوں سے؟ بچانا چاہیے کہ نہیں بچانا چاہیے؟ بھنگ چرس تے تیکوں لا ݙیسن، تیکوں کالا زہر پلا ݙیسن، تیکوں کالا زہر پلا ݙیسن۔ بازو اٹھانا۔ نہ ٻہاویں کالیاں نال وے، رکھ پیار صحابہ۔ نہ ٻہاویں چرسیاں نال وے، رکھ پیار۔ اے پیسݨے بݨ کے ملدے ہیں۔ بھائی جان، تھوڑی نظر۔ اے میسݨ بݨ کے ملدے ہیں۔ میسݨ سمجھدے ہو؟ میسݨ کون؟ معصوم۔ معصوم ہی تہاݙے اپݨے علاقے چ کیا ترجمہ پڑھسی میسݨ دا؟ شودے۔ ایندا مطلب کہیں میں ہک جا تے پچھو آہدے چپ چپ۔ تو چپ چپ ہووے نا، او آہدے میسݨ ہے، میسݨ۔ اے میسݨ بݨ کے ملدے ہیں، وچ غیر تے اندروں کھلدے ہیں۔ اے چلدن گہری چال وے، رکھ پیار صحابہ۔ بھئی ہتھ اٹھا کے، رکھ پیار صحابہ۔